واہ واہ، واہ واہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ایں ٹائم اساں پنجتنی عوامی دسترخوان تے موجود ہیں۔ اور پنجتنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والا پچھلے 7 سالاں توں مخلوق خدا دی خدمت کریندا ہے۔ اور ساݙا مقصد صرف ایہو اتنا ہک ہوندا ہے کہ بے روزگاری ٻہوں زیادہ ہے اور غربت ٻہوں زیادہ ہے۔ چلو ٻیا کجھ نہیں تے پنجتنی عوامی دسترخوان تے اساں ہک ٹائم the لوگوں کوں کھاݨا تے پرووائیڈ کرینے ہیں۔ آؤ ناظرین، اڄ ڄاݨدے ہیں کجھ شہریاں دے کولوں کہ کیا آکھݨا ہے انہاں دا پنجتنی عوامی دسترخوان دے بارے دے وچ، اور پنجتنی عوامی دسترخوان دی جیڑھی کاوش کیتی ویندی پئی ہے، ایندے بارے چ اساں انہاں نال ڳالھ وی کریسوں اور مخیر حضرات دے بارے چ وی انہاں کول ڄاݨسوں کہ کیا آکھݨا ہے انہاں دا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو جناب؟ پنجتنی عوامی دسترخوان ملتان چوک کمبھاراں والا، پچھلے 7 سالاں توں غریب اور نادار لوگاں دی خدمت کریندے، مزدور لوگاں دی خدمت کریندے۔ تہاکوں پتہ ہے کہ بے روزگاری بہت زیادہ ہے، ول کرونا دی وجہ کر کے لاک ڈاؤن they بڑے سارے مسئلے ہن۔ کیا آکھسو تساں کہ ایک کیسا عمل ہے، عمل دے بارے چ کیا فرمیسو؟ سر، آپ نے ماشاءاللہ بہت اچھا یہ انتظام کیا ہوا ہے۔ جس طرح مزدور لوگ ہیں جن کی دیہاڑیاں نہیں لگتی، وہ بیچارہ سارے دن بھوک سے دھوپ میں بیٹھے ہیں۔ آپ کا جو یہ کام ہے اللہ پاک کے لیے، اللہ پاک کی راہ میں بھی بہت اچھا کام کر رہے ہیں۔ اور حکومت کے لیے ویسے ڈوب مرنے کا مقام ہے کہ اتنی مہنگائی، اتنی غربت کی ہے اور غریب آدمی جو ہے روٹی روٹی سے تنگ ہے۔ اور میں یہی دعا کروں گا، میری وش ہے اللہ پاک آپ کو بہت دے۔ اور آپ نے جو یہ پنجتن پاک کا یہ دسترخوان لگایا ہوا ہے، پنجتن پاک تو آپ کو بھی پتہ ہے کتنی بڑی ہستی ہیں، اور ان کے نام کے جو لنگر کھائے گا وہ تو پھر ظاہر ہے دنیا میں بھی جنتی ہے، آخرت میں بھی جنتی ہے، اور اس کا اجر اللہ پاک بہت زیادہ دے گا۔ بھائی جان، ایں موقع دے اُتے سارے ملتان دے وچ یا ملک پاکستان دے وچ بڑے بڑے مخیر حضرات ہن، کجھ ایسے لوگ وی ہن کہ جیڑھے آہدن اساں نیکی دا کم کروں، کہیں کوں پتہ نہ لڳے۔ تے باقی جیڑھے ملتان دے وچ بڑے مل اونر، بڑے بزنس مین، بڑے بڑے مخیر حضرات ہن، او ساکوں مطلب مختلف جگہاں دے اُتے لوگاں کوں خدمت کریندے ہوئے نظر آندے ہن۔ انہاں کوں کیا پیغام ݙیسو پنجتنی عوامی دسترخوان دے حوالے نال؟ میں یہی بات کروں گا کہ دیکھیں آپ، جس طرح اگر آپ اپنی فیکٹریاں وغیرہ ہیں ادھر لنگر لگائیں، زیادہ تر آپ ان جگہوں پہ لگائیں جہاں آپ دیکھ رہے ہیں کہ مزدور عوام زیادہ ہے، تاکہ غریب عوام جو بے روزگار ہے، جو بھوک سے نڈھال ہیں، وہ آئیں، روٹی کھائیں، آپ کے دسترخوان میں بیٹھیں، آپ کو دعائیں دیں۔ ہمیشہ دسترخوان جو بھی ہے، یہ ضروری نہیں ہے کہ ہم نیکی کر رہے ہیں اس کو پتہ نہ چلے، لیکن آپ نہ شو ہونے دیں کہ یہ میں کر رہا ہوں، لیکن آپ ایک اچھا دسترخوان لگائیں اور لوگوں کو پرووائیڈ کریں کھانا، تاکہ ان کا پیٹ بھر سکے اور وہ آپ کو دعائیں دیں۔ بہت شکریہ، بہت مہربانی جناب۔ جی ناظرین، ساݙے نال شہری موجود ہن اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہئی کہ ہے زندگی کا مقصد، ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا، اپنے لیے تو سبھی جیتے ہیں۔ اساں دنیا دے وچ بڑی ساریاں بڑیاں خواہشاں رکھے نے، ساݙی خواہش ہوندی ہے اچھی کوٹھی ہووے، اچھا بنگلہ ہووے، اچھی گݙی ہووے، اچھا عیش و آرام ہووے، لیکن حقیقت اے ہے، حقائق اے ہن، نہ ساݙے اڳلے جہان وچ ساکوں کوٹھی نے کم آوݨا ہے، نہ کار نے کم آوݨا ہے۔ صرف اور صرف اگر کم آسی تے اچھا عمل اور مخلوق خدا دی خدمت کیتی ہوئی، کیونکہ اللہ رب العزت دا وی فرمان ہے کہ میری مخلوق دے نال محبت کرو، غریب اور نادار لوگاں دا سہارا بݨو۔ ناظرین، کوشش کریسوں کہ ٻئے وی کجھ لوگاں نال اساں تھوڑی ڳالھ کروں۔ اے تساں لائیو مناظر ݙیہدے پئے وے ایں ٹائم پنجتنی عوامی دسترخوان تے۔ دسترخوان تے آئے وی سہی اور اتھاں کھڑ کے اپݨے ہتھاں دے نال لنگر تقسیم کیتا۔ کیسا محسوس تھیا؟ کیا فنکار برادری کوں کیا پیغام ݙیسن، مخیر حضرات کوں کیا پیغام ݙیسن، کیا محسوس کیتا نے اڄ ایں عمل دے وچ آ کے ساݙے نال؟ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی محمد الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سر، اتھاں آ کے دلی اور روحانی سکون محسوس ہوندا پیا۔ یقین کرو، اتنی خوشی ہوندی پئی ہے۔ ہاں نہیں، میں ہور وی تمام فنکار بھائی، دوست احباب کوں آکھساں کہ اتھاں آؤ، جھوک در جھوک آؤ اور رضوان بھائی دے شانہ بشانہ، مونڈھے نال مونڈھا ملا کے کھڑوو تے انہاں the help کرو، مدد کرو اور ثواب دارین حاصل کرو۔ اور مخیر حضرات واسطے اے اپیل ہے کہ سر، اے شارع العام تے ہے پئے، اے نہیں ڈھکا چھپا لکا ہویا کوئی کم ہووے، نہیں، آؤ ݙیکھو اور رضوان بھائی دی نا بازو نال بازو بݨ کے انہاں دی مدد کرو اور کوآپریٹ کرو اور صدقہ جاریہ اچ نا خود وی شامل ہووو اور دوست احباب کوں وی آکھو۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اڄ اساں تہاکوں ݙکھائے اڄ دے پنجتنی عوامی دسترخوان دے لائیو مناظر۔ اے تساں ݙیہدے پئے وے، حالی وی مخلوق ٻیٹھی ہے تے انشاءاللہ تعالیٰ ایویں ݙیہدے رہسو۔ اور تمام دوستاں کوں گزارش کریساں کہ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تاکہ اے نیکی the mission ہے، اے مشن زیادہ توں زیادہ دوستاں نال جڑے۔ وینا ہے یا